نی من دعوت دیاں سراج رحیم ءَ کہ بیت وتی شعر ءَ بوانی۔ سراج رحیم۔ استاد صبا ءِ یک لچہ ئے کہ چنچو واب آگہی دیستگ ما۔ اے لچہ ءِ توکا ہما چمانی بابت ءَ ما یک چیزکے لکھتا، ناسرجمیں بلے کمو گوشانی۔ چم وابا کایاں۔ ہما انت کہ تو رپتگ ئے دگہ جہانی ءَ سفر کتا۔ ہما انت کہ تو رپتگ ئے دگہ جہانی ءَ سفر کتا، نا ما گریتگ کدی، نا کہ ما عذر کتا۔ نا ما گریتگ کدی، نا کدی عذر کتا۔ تئی پشکپتگیں یاتاں گوں ہر وڑا صبر کتا۔ وت وتا تسلا داتا، وت وتا تسلا داتا، گوں وتا ہبر کتا۔ لوٹتگ کہ ہر وڑا چہ تئی کماراں در بباں، اے درد و ہارا در بباں، بلے چی کناں کہ چم وابا کایاں۔ تئی چم وابا کایاں، چم منا چہ جست کناں، واب منی چون بوتاں؟ واب منی چون بوتاں؟ آ واب کہ تئی میار اتاں، مئے کوپگانی بار اتاں، مئے روزگار اتاں، مئے دوست اتاں، مئے یار اتاں۔ کجا شتنت؟ کجا شتنت آ راجی گم؟ کجا شتنت رژنائیں چم؟ کجا شت دیم منی کہ من پہ وتا رکینتگا، پہ ترا سمبھینتگا؟ کجا شتنت آ راجی گم؟ کجا شتنت رژنائیں چم؟ کجا شتنت دیم منی کہ من پہ وتا رکینتگا، پہ ترا سمبھینتگا؟ کجا شتنت آ مچکدگ؟ کجا شتنت آ گار و گر؟ کجا شتنت دوست و یار؟ کجا شتنت آ وش ہبر؟ کجا شتنت گار و گر؟ کجا شتنت دوست و یار؟ کجا شتنت آ وش ہبر؟ کجا شتنت ہمراہ و دوست؟ کجا شتنت منی دزگوہار؟ اے چم منا چہ جست کننت، وہدے کہ گم وابا کایاں، تئی چم وابا کایاں۔ منتوار۔ منتوار۔ چم وابا کایاں، ارشاد سراج رحیم۔